جدك جوي، جدك. يا الله، صبحنا وصبح الملك لله. اليوم قررنا أن نحكي لكم قصتنا. تفضل، قول ايش عندك. لا بل معاناتنا. انا الصيادة. أنا اسمي بارق من الصف الأول متوسط. على راسي، على راسي. أعاني من مرض السمنة. اوه، شغلتك تعبانه. وأصحابي دائما يلقبونني، دائما يلقبونني، دائما يلقبونني. والله منتفل بوشك هسه. بالألقاب القبيحة ويسخرون مني. أرجوكم لا تتنمروا. هذا وجه اصفر. لا، تمام، امك انت. شو هو هذا وتجي تاكل. أنا مصاب، أنا مصاب بمرض السكر. والله العظيم هسه سمعت من عندك. ولكن قلبي سليم وروحي سليمة. وش تريد؟ وأحب الجميع، فدعونا أعيش معكم في جمال.